ہسٹری میکر بلوچی۔ کچک ءَ گوشت، اگاں تو ہرے دیر میر ئے، من ہم بے کاریں کچکے آں۔ بزاں پہ ناامیت ءُ بے کاریں مردماں ابید ءِ صبر کنگ ءَ دگہ راہ نیست۔ گوشنت کہ یک کچکے شدا گپت۔ ملک ڈکال ات، پہ ورگ ءَ ہچ نیست ات۔ کچک شت یک ہرے ءَ پانگ بوت کہ باریں کدی ہر بمیریت ءُ من آئی ءِ جون ءَ بوراں۔ ہر ءَ گوشت، پہ منی مرگ ءَ ودار مکن، من چو یک ءُ دو پہ ارزانی نہ مراں۔ گڑا کچک ءَ جواب ءَ ہمے بتل گوشت۔ کچک ءَ گوشت، اگاں تو ہرے دیر میر ئے، من ہم بے کاریں کچکے آں۔ کٹ ءِ وت، ننگ ءِ وت۔ بزاں گوں وتی کٹ ءُ کمائی ءَ مردم پہ عزت انت۔ گوشنت میتگے ءَ یک جنوزامے است ات کہ لاچار ءُ بے کسی ات۔ میتگ ءِ کاودا گوشت، تو بے کسی ئے، بیا منی گورا بنند، من ترا کڈکے بنداں دیاں، تئی چار گزار ہم کناں۔ آئی ءِ عوض ءَ تو منی لوگ ءَ چلوپگ بکن۔ جنوزام رازیگ بوت، بلے گوں کاودا ءَ گوشتی، منی لوگ ءَ چہ وتی لوگ ءَ گستا بہ بند۔ کاودا جنوزام ءِ مقصد ءَ سرپد نہ بوت کہ آ باریں پرچا منا چہ دیر نندگ لوٹیت۔ پدا ہم آئی ءَ جنوزام ءِ اے گپ منت ءُ آئی ءِ لوگی چہ وت گستا بست۔ وہدے جنوزام کاودا ءِ بستگیں کڈک ءَ ات، گڑا کاودا ہمک وہد ءَ آئی ءِ چاریگ ات کہ باریں اے چے کنت کہ چہ ما دیر نندگی وش بیت۔ یک شپے چل ءِ آس مرتگ ات ءُ آ آس ءَ ہپ کنگ ءَ ات کہ اناگہ کزائی بوت۔ اے دیم ءُ آ دیم ءَ چارت ئے تاں کس نیست ات۔ گوشت ئے، کٹ ءِ وت، ننگ ءِ وت۔ کاودا کہ چیرکائی ہمے ندارگ ءَ گندگ ءَ ات، نی جنوزام ءِ گستا نندگ ءِ راز ءَ سرپد بوت۔ کتاب بلوچی بتل، پٹ ءُ پول اسحاق رحیم، شنگکار ابابر کلمتی اکیڈمی، پلیری، گوادر۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔